قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. تمام مئے روچ ءَ، مئے ذکر، مئے جو عبادات ہم مارا داتگ انت، ایشی چہ مئے اللہ ءَ را ہچ نہ رسی۔ اے درساں مردم پہ وتا کن، بلے پریشانی تو کہ بندگی ءِ اظہار ءَ، وتی غلامیت ءِ اظہار ءَ، وتارا اللہ ءِ دیما اے حالات کہ بندہ اللہ ءِ کرا گڑگڑائینگا ایں، اللہ پاک ءِ کرا لوٹگا ایں، اللہ ءِ کرا وتی ارساں ریچگا ایں اور وتی عاجزی ءَ اللہ ءَ پیش دارگا ایں۔ اللہ پاک ءَ را اے حالت بے انتہا دوست بیت۔ پمس وتی اللہ ءِ کرا وتی عاجزی ءَ، وتی کمی ءَ، وتی کوتاہی ءَ اللہ ءَ را دائما پیش بدارے۔ اور چمانی ارسانی ریچگ اللہ ءِ کرا انتہائی مقبول ایں۔ آ ارس کہ چماں چہ در کیت، جھلا کپی، جھلا کرنے چمے پودے سر ایر بی۔ اے انچو قیمتی ایں کہ جہنم ءِ بلائیں آساں توسی پہ انسان ءَ۔ آ مردمے کہ انگا شتہ مارشی پوست نہ بچ بیتے، پوست مطلب جلوہ کرتا، ہما پوست مسلمان۔ ایشی گوشگ ہم نہیں۔ تاکہ تو گوشے لٹانی چیرا ہے، بمبانی چیرا ہے، تیرانی دیما ہے، ترا تاکہ ای نام ہم پہ تنا گوارا نہ کر دنیا کفر۔ اللہ پاک کی امت مسلمہ را ای ایمان میں حفاظت کرے۔ مسلمان کی مرچی جو انتہائی درجہ کمزوری ہے، سرے اللہ پاک ہمارا ہمت بے۔ اے ترس و خوف کہ دل ءِ تہا اللہ ایشرا در بکن، جذبہ جہاد دل ءِ تہا پیداک بکن، جذبہ شہادت دل ءِ تہا پیداک بکن، اور جنت ءِ سچائیں اشتیاق دل ءِ تہا پیداک بکن۔ موت واسطے اللہ پاک کی جذبات میں دل ءِ تہا پیداک بکن، بگوش اللہ پاک، اے بزدلی، اے ترس، اے خوف، کہ دنیا ءِ محبت، یا پہ جاہ، پہ مال، مئے دل دماغ ءِ تہا پیوست ایں، اللہ اے گند و کسر مئے دل دماغ ءَ چہ در بکن۔ اللہ ءَ بگوشے انشاءاللہ، اور اللہ مئے دعا قبول کن انشاءاللہ۔ ہمے جذبہ ءَ ما دعا کریں نا، انشاءاللہ، اے سچائیں دل ءِ لوٹوک ءَ را اگاں تو سر نہ بنا، امید اللہ رحمت ہے کہ اللہ پاک گواہانی گونا پاد کن انشاءاللہ۔ اور پکا جذبہ جہاد ءِ دل ءَ پیدا کرے، مبارک من نشتگن مبارک گپ، دگہ گپ ءِ دعا چہ علاوہ جذبہ جہاد ءَ، جذبہ شہادت ءَ، اللہ ءِ دین ءِ سربلندی ءِ جذبہ ءَ، وتی جان ءَ، وتی مال ءَ پہ اللہ ءِ واسطہ قربان کنگ ءِ جذبہ ءَ، وتی چکانی دل ءِ تہا، وتی جنینانی دل ءِ تہا، وتی متعلقین دل ءِ تہا، وتی پیدا کنگ ءِ عزم ہم بکنے۔ بغیر اے جذبہ ءَ ہمے راہ ءَ مشن۔ پہ دگہ آ کہ وتی مارا ہر جوڑ کو لٹے دست دات، پشتا گونے کہ سیاسی جماعت، ایشی پشتا نعرہ بجن، بیا زندہ، اونا مردہ، درست بہادریں جذبہ گوشگا شما مسلمان۔ ایشی پشتا ہمے راہ ءَ برباد بہ۔ اے جذبہ پشتا ہمے راہ ءَ ماشن۔ میرے اللہ ءِ، اسلام ءِ، دین ءِ سربلندی ءِ نیت ءِ جذبہ ءِ گوما بہ میرے راہ ءَ۔ بلے چہ بستر سر میرے۔ اگر من اللہ موقع دا، جذبہ دلتا بدارے، اللہ ءِ دین ءِ سربلندی ءِ خاطر منی جان قربان ہے اللہ، مئے مال، مئے اولاد قربان ہے اللہ، قبول کن۔ اے درست ہمارا وتی ہر وقت لٹک دستا کرتا، زندہ باد، مردہ باد، درست باطل عقیدہ ہم، فرق بھائی گزارا من گھر کو مال پشتا کرتا۔ اللہ ءِ اسلام ءِ سربلندی ءِ جذبہ دل ءِ تہا پیدا بکنے۔ اللہ ءِ اسلام ءِ سربلندی ءِ محنت و کوشش ءِ گوما، دعا ءِ گوما، فکر ءِ گوما دل ءِ تہا پیدا بکنے۔ ہمے حالت ءَ شما موت بیا آ بجن۔ اے دعا بھی اللہ کر بلوٹ، اللہ پاک گوشے کہ اللہ پاک مارے جذبات دل ءِ تہا پیدا بکن۔ دعا کرو انشاءاللہ پاک، یہ دعا دوبارہ قبول منظور بکن۔ اللهم صل۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.